فوالا الحاجة اللي أنا تدريني هذه يا ربي تروح على السيف وكي سيت ان شون دوليفي دخلو زمور هاكا دخلو زمور يكرزيت بابيس يكرزيت ça veut dire سلامي لا لابوري labourage avec un tracteur يقول ساينس نشتيلات انت ذا شو يصير il a massacré ces oliviers et ça pour une durée minimale de 3 à 4 ans. Aïn, pourquoi? Parce que les oliviers azmour الحوني زوراني السفلى بوكال ماشي ام لي فيكي ام تنقولين تروحون على القاع تنقول تستخدم امكن تخدمي وساوني تخدمو كسال سا لا غاسين برينسيبال لي غاسين سكوندير سا زرا الماسي تروحو ديريكت سا زوراني مش تحت تروحون في الطروفات ازمور نو ازمور ديجا يحمل لي تيران روكايو يحمل اي كلام ديال وزرو دونك الحون كان سفلى يزورانيس شت كان ملي سريز كوم لي سوريز نحب الملوك هذا شو يخدم ثورا واكي ينوى يخدم اني لهان يكرسو تراكتور يقلعك وربي زوران تزمرين هنا هنشتا زار هنشتي زوران ثاقي براسك سي لي راسين برينسيبال يتساوين لا سيفيتو اي لو غران ترون لي ترون كي دارب لي غروند برونش هتنتهي لي راسين سكوندير تيمشطح لي زوران يمشطح يزوراني مشطاحة كذا هنيك تساوينا كوين النظمين أما ذا اللي سلميني راه تحويج تجرى أما ذا مان دونك سو مسيو à quelque part par ignorance massacré son olivier دونك ذا شنو توالي ذاكي تيزمرينينا صغارين تصغراغين ces oliviers sont de couleur jaunâtre. Pourquoi? Parce que ils sont à كويزوران واش انت جالس واش اسونت دونك باش كنا دوغال تزمور ثاكي هم تشينا ساكن القارن فيش تقبلت صغار تزكزوت verte pour qu'il devienne verte et donner des fleurs il passe un temps le temps de la régénération des racines المغال داك يزوراني ترى عندك اللي ذوم لي البودا تقرغر فافيس اللي تدات مشرفة ديال لا كومين تيزين ثلاثة ديال الدايرة دي زوادية الساقي 31 في جونفي 2015 ذاك فور فقد الخلا حملها على ناتور حملها كفور Voilà. C'est un vrai massacre. هذا ما تولي ذاك يشبح en réalité il a fait du mal pour son verger, pour son oliveraie. أكاني لنا في كل تدنيني. Je ne suis pas un spécialiste en la matière, mais ceci je l'ai compris par observation et par expérience. Parce que ça a لنا déjà. Donc أمقل dans le labourage هذه توخدم كان كنخدم من جدودنا comme faisaient nos aïeux nos valeureux aïeux qui connaissaient la terre c'est juste superficiel donc avec le moyen mécanique le tracteur ça donne un rouleau ce qu'on appelle le rouleau c'est juste pour retourner la terre superficielle pour faire passer l'humus et les feuilles mortes au-dessus de la terre pour qu'ils deviennent matière organique importante et nécessaire pour les oliviers. Voilà. Ça veut dire ce qu'il y a sur le cœur, je le dirai. Voilà, merci. Et puis, bonjour à tous de la Kabylie. D'un coin de la Kabylie.